غدينا اشتات وحن عيال على رجال، رخصنا والاجناب اصبحوا عندنا غالين. نحب الجمل والحمل ونعذرب الجمال، واللي يسوق الزمل من وين اليا وين، من اول يوم ان القل والمال ما ينطال. قبل شركة الكهرب تنور بيوت الطين، يوم ان الرفيق اغلى من الروح والمنزال، يوم ان الرفيق انغاب نفقده فقد شين. وذا الحين الاخ يقاطع اخوه حيل وحال، ولو حزته الايام ولا اغراب البين. اخوي ابن ابوي ان كان ما يردع العيال لي عال فيني، رحت به في سند الاثنين، ابيعه كذا واشرب ورا بيعته فنجال. وانا دون عمري قبل يولد الى ذا الحين، جروح العرب تبرى وجرح الاخو قتال، وجرح العرب واحد وجرح الاخو جرحين. ولو يبتلى والله ما خليه لين يهال علي القبر ولا انتصف لها من الغاوين. يقولون جروح العرب تبرى وجرح الاخو قتال، وجرح العرب واحد جرح الاخو جرحين. ولو يبتلى والله ما خليه لين يهال علي القبر ولا انتصف لها من الغاوين. يقولون جيبك اكبر اخوانك العقال، وانا اقول وقفه لخ تسوى كنوز الصين. لا تحزن ولا تزعل، تماسك هد البال، ترى العاقل اللي يحسب حساب وقته زين. ورفيقك تحمل له ثلاث لشك ثقال، لكن رابعته افطل لها وخذ حق ودين. والاولاد وهبه لا امام ولا بخوال، عسى الله يصلح ما اعطانا من الجنسين. يا كم بنت حامل جا ولدها بطل الابطال، وكم بنت شيخ جا ولدها قصير يدين. زكاة العوال معكستها زكاة المال، لا طابلك واحد فتفن عوالك الباقيين.